السلام عليڪم پيارا دوستو اڄوڪي ڪهاڻي ٻن پيار ڪندڙ انسانن جي ڪهاڻي آهي جيڪي هڪ ٻئي سان بيحد پيار ڪندا هيا هڪ ٻئي سان محبت ڪندا هيا هنن هڪ ٻئي کي پنهنجي زندگي بنائي ڇڏيو هيو ۽ پنهنجي دنيا بنائي ڇڏي هئي هنن مرڻ تڪ پنهنجا قول ۽ واعدا ڪيا هيا جيئڻو گڏ آهي مرڻو گڏ آهي چاهي ڪجهه به ٿي پوي، هن دنيا جي حالاتن سان ويهڻو آهي. جيڪڏهن ڇوڪري تي ڪا مشڪلات آئي ته ڇوڪري ساٿ ڏيندي، جيڪڏهن ڇوڪريء تي مشڪل آئي ته ڇوڪرو ساٿ ڏيندو. هڪٻئي سان وچن ڪيا هيا، هڪٻئي سان واعدا ڪيا هيا ۽ انهن هڪٻئي کي چيو هيو ته اسان جي سيني ۾ دل اسان جي نٿي ڌڙڪي، بلڪه ڇوڪري جي سيني ۾ دل ڇوڪري جي هئي ۽ ڇوڪري جي سيني ۾ دل ڇوڪري جي پئي ڌڙڪي. ائين پنهنجي پيار ۽ محبت جي اندر اچي ڪري هو ڳالهيون ڪرڻ لڳا هيا، هڪٻئي کي وقت ڏيڻ لڳا هيا. آخر وقت گذرندو رهيو، هنن جي محبت هلندي رهي. هڪ ڏينهن اهو به آيو جو ڇوڪري اچي ڪري ڇوڪري کي چوڻ لڳي ته جانا اڄ پنهنجي آخري ملاقات آهي. اڄ ڏينهن کان وٺي ڪري پاڻ ڪڏهن به نٿا ملي سگهون. ڇوڪري حيران ٿي ڪري پڇيو ته ائين ڇو ڀلا؟ هيترو پيار، هيتري محبت، بنا ڪنهن ڏوهه جي، بنا ڪنهن ريزن جي ائين تون مون کي ڇو ٿي ڇڏي وڃين؟ توکي خبر آهي نه تون منهنجي زندگي آهين، جيڪڏهن تون ڇڏي وئينء ته پوء منهنجي زندگي ئي ختم ٿي ويندي. ڇوڪري چيو ته مان مجبور ٿي پئي آهيان. منهنجي شادي منهنجن گهر وارن ڪنهن ٻي جڳهه تي طئي ڪري ڇڏي آهي. هاڻ مان مجبور ٿي ڪري اتي ئي شادي ڪندم تنهن جي ڪري توکي چوان ٿي ته مهرباني ڪجان اڄ ڏينهن کان وٺي ڪري مون سان ڪڏهن به ملاقات نه ڪجان. ڇوڪري کي ان ڳالهه جي تڪليف ته وڏي ٿيندي آهي پر خاموش ٿيندو آهي ته ڇا ڪريان. ڇوڪري چوندي آهي ته توکي منهنجي شاديء جي دعوت به آهي ۽ تون منهنجي شاديء تي ڪو گفٽ به ضرور آڻجان. ڇوڪرو هن کان جدا ٿيڻ کان بعد ۾ ڏاڍو سوچيندو آهي ۽ تڪليف ۾ وقت گذاريندو آهي. ڇوڪريء جي شادي ٿيندي آهي ته انهي شاديء ۾ هن جو انتظار ڪندي رهندي آهي ته اجهو آيو اجهو آيو پر هي ڇوڪرو جيڪو هن جي شاديء ۾ نه پهچي سگهندو آهي. شادي ختم ٿيڻ واري هوندي آهي، ڪجهه مهمان ويا هوندا آهن ۽ ڪجهه جيڪي گهر جا قريب هوندا آهن تڏهن ان ڇوڪريء کي هن جو گفٽ ملندو آهي. هيء ڇوڪري ان مهمانن جي اڳيان هن جي گفٽ کڻي ڪري کوليندي آهي، ڏسندي آهي ته ان ۾ رتو رت ٿيل هڪ دل پيل هوندي آهي ۽ ان دل سان گڏ هڪ خط لکيل هوندو آهي، جنهن ۾ لکيل هوندو آهي ته منهنجي پياري جانا! تو ته مون سان زندگيء جا واعدا ۽ قول ڪيا هيا، پوء آخر تون مون کي پنهنجي زندگيء ۾ اڌ راهه ۾ ڪيئن ڇڏي وئينء؟ ۽ توکي خبر آهي ته تو مون کي چيو هو ته منهنجي دل تنهنجي سيني ۾ ڌڙڪي ٿي. اڙي پاڳل تون منهنجي دل ته کڻي وئينء پر تون پنهنجي دل ته منهنجي سيني ۾ وساري وئينء. تنهن ڪري تون هيء پنهنجي دل وٺ، جيڪا تون مون وٽ ڇڏي وئينء، جيڪڏهن اها مون وٽ رهجي وئي ته پوء تون پنهنجي مڙس کي ڇا ڏيندينء؟ فقط تنهنجو پيارو جيڪو هي جهان ئي ڇڏي پيو وڃي. پيارا دوستو جيڪڏهن محبت ۽ پيار ڪئي ٿي وڃي ته پوء ان جي اندر ضروري آهي ته جيڪي قول، واعدا، وچن ڪيو ٿا انهن کي پاڙڻ جي به همت رکندا ڪريو. پيار ۽ محبت هميشه دل سان ڪئي ويندي آهي. ڪنهن انسان سان ٿي ناهي پوندي، ڪنهن پيار محبت ڪنهن سهڻي سان، ڪنهن حسين سان، ڪنهن پياري سان ته ناهي ٿيندي بلڪه جنهن سان ٿيندي آهي، ڪائنات ۾ سڀ کان وڌيڪ حسين ۽ پيارو اهو ئي انسان هوندو آهي. تنهن ڪري جنهن کي دل ڏيو ٿا، جنهن کان دل وٺو ٿا ته پوء انهن جو قدر ڪرڻ به سکو. انهن جي عزت ڪرڻ به سکو. جنهن کي دل ڏئي ڪري، جنهن کان دل وٺي ڪري توهان قدر ڪرڻ نه سکيو ته يقين ڪيو توهان جي محبت ڪڏهن به ڪامياب نٿي ٿي سگهي. اميد ڪريان ٿو ته هيء ڪهاڻي توهان پيارن کي ضرور پسند آئي هوندي. وڏيون مهربانيون. لک قرب.